جعفر آباد ءَ کور ءِ آپ ءِ عدم فراہمی ءِ ہلاف بلوچستان بزگر کمیٹی ءِ نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں ڈیرہ اللہ یار ءِ نزدیکی راجی مزن دگ بند کتگ ءُ محکمہ آبپاشی ءِ ہلاف ترندیں نعرہ ءُ گام ہم جنگ بوتگ۔ جیکب آباد ءُ شکارپور ءِ نیام ءَ سہب ءِ وہد ءَ ریلوے ٹریک ءِ سرا تراک بوتگ، چریشی ءِ آسر ءَ ٹریک ءَ تاوان بار بوتگ۔ ریلوے حکام ءِ رد ءَ ٹریک اثرمند بوگ ءِ سبب ءَ خوشحال خان کٹک، جعفر ایکسپریس ءُ بولان میل ءَ جیکب آباد جنکشن ءِ سرا دارگ بوتگ۔ ٹریک ءِ نوک کاری ءَ پد ریل ءِ روانگی برجاہ بیت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ حکومت ءَ وانگ ءُ زانگ ءَ میان استمانی معیار آرگ ءِ پختہ عزم کتگ۔ کراچی ءَ ٹیچنگ لائسنس ءِ اسناد بار کنگ ءِ مراگش ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ٹیچنگ لائسنس ءِ اجرا یک راجدپتری سنگ میل انت۔ جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ نصیر شاخ ءِ گوٹھ محمد علی بنگلانی ءِ دمگ ءَ 5 فٹ تراک مان آہگ ءِ سبب ءَ کش ءُ گوری کشار آپ ءَ کپتگ۔ چریشی سبب ءَ دہانیں کشاراں تاوان رستگ۔ دہکان کار ءُ دمگ ءِ مردم باز پریشانی ءُ تکانسری ءِ آماچ اَنت۔ وزیر خزانہ سینیٹر محمد اورنگزیب پاک امریکہ تجارتی مذاکرات ءِ تکمیل ءِ واستہ امریکہ ءَ روان بوتگ۔ امریکہ ءَ تر ءُ تاب ءِ نیام ءَ پاک امریکہ ٹریڈ ڈائیلاگ ءِ سرا گپ ہال بیت۔ تجارتی معاہدہ ءَ چہ دوئیں ملکانی معیشت ءَ فائدگ رسیت۔ پاکستان ءُ امریکہ ءِ مضبوط تجارتی تعلقات اہم ستون اَنت۔ اے درگت ءَ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاک امریکہ ءِ سیادی گیش ءَ چہ گہتری ءِ گمان اِنت۔ ترجمان الیکشن کمیشن سندھ ءَ کراچی ءَ ہوار سندھ ءِ 52 خالی بلدیاتی نشستانی سرا ضمنی گچین کاری ءِ واستہ شیڈیول شنگ کتگ۔ پولنگ 24 سپتمبر ءَ بیت۔ ربالکار ءِ رد ءَ شکارپور، کشمور، گھوٹکی، سکھر ءَ بلدیاتی نشستانی سرا ضمنی گچین کاری بیت۔ نوشہرہ فیروز، حیدرآباد، جامشورو، مٹیاری، کراچی ءَ گربی، کماڑی ءُ شرکی ہم ضمنی انتخابات بیت، وہدے کہ کاغذی نامزدگی 22 اگست ءَ جم کنگ باں۔ سرجمیں ملک ءَ لین صارفین 53 ارب 39 کروڑ کلدار ءِ ریلیف رسگ ءِ گمان اِنت۔ گوستگیں مالی سال ءِ گڈی سہ ماہی ایڈجسٹمنٹ ءِ مد ءَ ریلیف دئیگ ءِ واستہ نیپرا ءَ درخواست رد کتگ بوتگ۔ درخواست ءَ لین بار کنوکیں کمپنیز ءِ نیمگ ءَ چہ درج درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ کہ کیپیسٹی پیمنٹس ءِ مد ءَ 53 ارب 71 کروڑ کلدار نفع بہ بیت۔ غزہ ءَ اسرائیلی فورسز ءِ ظلم ءُ زوراکی ءَ چہ 24 کلاک ءَ 89 فلسطینی شہید بوتگ اَنت۔ اسرائیلی فورسز ءَ 41 مردم امداد ءِ بہر ءُ بانگ ءِ نیام ءَ تیر جنان ءَ شہید کتگ اَنت۔ 14 مردم ورد ءُ وراک ءِ قلت ءَ چہ بیران بوتگ اَنت۔ شہداء ءِ کچ 59900 ءَ چہ گیش سر بوتگ۔ بلوچستان اسمبلی ءَ زالبولانی ہراسانی ءَ چہ تحفظ فراہم کنگ ءِ ترمیمی بل منظور کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ بل ءِ منظوری زالبولانی واستہ ہاسیں پیشرفت قرار داتگ۔ سروزیر بلوچستان ءَ اے ہم گوشتگ کہ کار ءِ جاہ ءَ زالبولاں محفوظ ماحول دئیگ ریاست ءِ ذمہ واری اِنت۔ یونیورسٹی آف گوادر ءِ وائس چانسلر پروفیسر ڈاکٹر عبدالرزاق صابر ءَ چانسلر گوادر یونیورسٹی ءُ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ چہ خاصیں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان یونیورسٹی ءِ ڈرائیور عبدالرزاق ءِ گار ءُ بیگواہ بوگ ءِ ویل ءِ سرا گام زورگ ءِ درخواست کنگ بوتگ۔ وائس چانسلر ءَ اے ویل ءِ سرا تشویش ءِ درشان کنان ءَ اثرمندیں ملازم ءِ محفوظ ءُ زوت بازیابی ءِ درخواست کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پی ایس ڈی پی ءِ سرا عمل درآمد ءِ بابت ءَ پارلیمانی کمیٹی ءِ یک دیوانے بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ منظور شدہ اسکیمانی سرا سرجم ءَ عمل درآمد کنگ المی اِنت۔ سردار اختر جان مینگل ءِ سرا سفری بندش ءِ ہلاف پٹیشن ءِ سرا ہاسیں سماعت بوتگ۔ ساجد ترین ایڈوکیٹ ءِ دلائل ءَ پد بلوچستان ہائی کورٹ ءَ فریقین ءَ نوٹس شنگ کنان ءَ دیما سماعت ءِ پسو جم دئیگ ءِ فرمان داتگ۔ تربت ءَ ضلع انتظامیہ ءِ کیچ ءِ زیر اہتمام عوامی مسائل ءِ نشاندہی ءُ حل ءِ درگت ءَ سیمینار ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءِ سروکی ءَ بندات بوتگ۔ سیمینار ءَ معززین شہری، بلدیاتی نمائندہ ءُ شہری ءَ ہوار بوتگ۔ ڈپٹی کمشنر بشیر احمد بڑیچ ءَ سیمینار ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ ضلعی ترجیحات ءِ صحت، تعلیم ءُ آپ ءِ جیڑہ سر فہرست انت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ کرگستان ءِ یک اعلیٰ سطح ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ ڈل ءِ سروکی کرگستان ءِ کابینہ ڈپٹی چیئرمین عادل بیسالوف ءَ کتگ۔ ڈل پاکستان کرگستان ہمگرنچی بین الاقوامی حکومت ءِ کمیشن ءِ دیوان ءِ ہاترا پاکستان ءَ اتکگ۔ اے کانفرنس ءِ مول ءُ مراد بازیں پڑانی تہا دو نیمگی کمکی ءِ مضبوط جوڑ کنگی انت۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ نوں وہد اتکگ کہ فلسطینی ریاست ءَ اقوام متحدہ ءِ باکسیت دئیگ بہ بیت۔ اقوام متحدہ ءَ اسرائیل ءُ فلسطین ءِ واستہ دو ریاستی حل ءِ درگت ءَ کانفرنس ءَ چہ گپ کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ غزہ ءَ مستقل جنگ بندی ءُ ورد ءُ وراک ءِ فراہمی، جنگی جرائم ءُ انسانیت ءِ ہلاف ءَ جرائم رد بند کنگ بہ بنت۔